أزي دمسخم دمس سلفنا هدا إرترايو وانا دواكو سمري وانا دواكو سهدي وانا دواكو أول موسى أبز مرام مكان برعاد أول موسى أمك تلس بلد جمعاد أول موسى بيت موسى لنا فتحاد أول موسى جبت ونا جقال ورعاد جبت ونا يحواس ورعاد جبت ونا جقال ورعاد جبت ونا يحواس ورعاد دمس سلفنا هدا إرترا بحاليوت كفل زينا سلفنا هدا إرترا ناتقالوه وترسولوس حموسن قدامن أمربب حبريتا erinahda.org زقرب مدبيو تشن عصر شعتن زلونا مدبات كلا عليكم فلما سمنا ونتفتا زينا يو كقرب لكم كتيلو قلبابكا قلعي كان زيت قوم مرحي وي مرحمت ملاخي مالت ديكتاتر عيتبلونيخا كال اسميخا كتنادي لدلكا أبتحت زبل صحف استدالوه نبخم كنقربوينا أما نقول طعم زيما أكال انقودتنا ايو زخبركم سمعتنا نختكتاتلونا بخبر عدمنا ناب فلما يمدبنا كسقاقركم داغماي سلامتنا يبصحكم كبرى سمعتنا كاب دمص سلفنا دا إرترا سمناوي نتفتات انهم داغماي سلامتنا يبصحكم كبرى سمعتنا كاب دمص سلفنا دا إرترا سمناوي نتفتات انهم اب إرترا اب كال زوباتات اما تتوافروا صنح بزح سراويت ناب غاش باركا يورد كمزلو تقليصوم اب زتفرالي كبابيتات اما تتوافروا صنح سراويت ناب زوبا غاش باركا ينقسقس كمزلم منጭታት ረዲርና ገሊጾም አለው መንቀሳቀስ ሰራዊት ካብናብን ንቡር ፍጻሜ እንኳን ተኾነም እዚ ኣብ ሳልስ እዚ ዝካየድ ዘሎ መንቀሳቀስ ኣብ ሱዳን አጋጢሙ ካብ ዘሎ ኩነታት ኣብ ተሰነይ አቁርደትን ካል ከባቢታትን ምዕራብ ኤርትራን ጽልዋ ከህልዎ ካብ ምስጋይ ዝብል ጥርጣሬታት ከም ዘሎ ይግመታሉ ካልኦት ወገናት ድማ እቲ ሰራዊት ብዘዕረፍቲ ካብናብን ዝንቀሳቀስ ዘሎም ኣብ ህልው ኩነታት ሃገር ከይተኩረን ሕቶታት ከልዕልን ካብ ምስጋእ ምዃኑ የመልክቱ ምስ ኢትዮጵያ ድሕሪ ተጀመረ ሓድሽ ርክብ ብርክት ዝበለ ሰራዊት ናብ ኢትዮጵያ ዘእቱ ጽርግያታት ኣብ ምጽጋን ተዋፊሩ ምህላው ይፍለጥ نزمت 4 ዓመታት ምጥያስ ይኹን ምፍናው ሰራዊት ከም ዘይህሉ አቀዲሙ ከም ዝተሐበረ ዝዝከር ኮይኖም ወያኔ ጠቅላላ ሳብተፍ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት አይተአማመኒ ዝብል ምኽንያት በስርዓት ግደፍ ዝወሃብ ዘሎም መስመር ኦም ሓጀር ሑመራት ዓጽዮም ኣብ ጋሽ ባርካ ጽወት ተፍትሽን ግፋኝ ይካየድ ከም ዘለውን ተገሊጸሎም نإيرتران إثيوبيان كراخب تخفيت صنح مسمر أم حجر حمرام بوغن إيرترا 5 عصوة تحبيرهم مس إثيوبيا دحر تجمر ركب ننقداوي لوطن ناهز منقسقاسن كفت كوينو صنحم مسمر أم حجر حمرام كساب زحلف خلت أوارح حتحيزو نإثيوبيان نقادو انت زي كوينو نإيرتراويان تخلكيليو صنيحهم كاب تمالي 18 ميازيات حيز دما كاب إثيوبيا نزاعتوا يخنام كاب إيرتران زوصا ناي نقد مخايل عصو كم زخنه تغليصلهم معصاو از مسمر كم تقدمي زنبرن معصاو مسمرات سرحان زلامبسان كم ادما كساد عقرامان بوغن سرعات قدف مغلصي ايتوهبلون انت خونه بدوبات إثيوبيان سودانن كمص خاب زخل ناي ጸጥታም زي حقاوي مسغارن ناي وصاي باطراتاتن كال نمقصار زعلمه እናተባለ ይዘረበሉ ከም ዘሎ تقليصلهم مسمر أم حجر حمرة 5 عصوة زنقر زلهم أب زغنيات زي أب معطوت صنح سراويت إيرتران ببزحي نابزو باقاش باركا أب زوح زل أوانيهم سراويت إيرترا نابزو بازي زوار زلهم بوغن سودان زلو خنتات أم عرباوي شنخ إيرتران صلوا كهلو خاب زبل سقات مخانو من شتات ردئرنا أقدمهم أب زلاخو حبريتا تقيسهم اللهم إذا خمزين كله أب حيالو خبابيتاس كاش باركان كال زوباتاتن صوع قفان يكايد كمزلو تفليت اللهم أب ليبيا كينات أب زكاير اللي ختماتات تروبولي ذركبو سدفنياتات ناب وحسبو تاخر قعزو صاوي تقرب اللهم أب ليبيا كتما تروبولي نمكوتسار أمونغو مليشاتات أب زكاير زلو كينات
ኣብ ኣብያተ ማእሰርቲ ዝርከቡ ስደተኛታት ናብ ውሕስ ቦታ ክጉዕዙ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ፀዊዕሎም እቲ ኣህጉራዊ ትካል ብ15 ሚያዝያ ኣብ ዘቕረቦ ፃዊዒት ኣብታ ከተማ ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ህዝቢ ህይወቱ ንምድሓን ናብ ውሕስ ቦታ ክገዕዝ እንከሎም እቶም ስደተኛታት ተታሒዘምሉ ኣብ ዘለው መዳጎኒ ቦታታት ክፀንሑ ምውሳኑ ኢሰብኣዊ ምዃኑ ዘመልክት እዩ መብዛሕትኡ እቲ ስደተኛታት ተኣሲሮምሉ ዝርከቡ ከባቢታት ዓይን ዛራም ቃስር ቢን ቃሽርን ኣቡ ስለይምን ፅዕፅዕ ኩናት ይካየደሉ ከም ዘሎም ዘመልከተ ኮሚሽነር ዩኤንሲአር ፊሊፖ ግራንዲ ናብ ውሕስ ቦታ ምግዓዝ ናይ ሞትን ህይወትን ጉዳይ ክብል ኣስሚሩሎም እቲ ኣህጉራዊ ትካል ዝተወሰነ ብዝሒ ካብቶም ስደተኛታት ኩናት ናብ ዘይብሉ ውሕስ ቦታ ክሰጋገር እኳ እንተኻለም ዝበዝሑ ግና ኣብ ማእከልቲ ኩናት ዝካየደሉ ቦታ ተዋፊሮም ምህላዎም ኣረጋጊፆም ኣብዚ ኩናት ዝካየድ ዘሎ እዋናት ኣማይት ኤርትራውያን ዝርከብዎም ልዕሊ 1500 ስደተኛታት ኣብ ሃንገራት ናይቲ መዳጎኒ ማእከላት ተዓፅዮም ኣለዉ ሓያሎ ካብዞም ኤርትራውያን ንዘለዎ ሕማቅ ኩነታት ብቪድዮ እናሰኣሉ ብማሕበራዊ ሚድያ ከም ዝርጋሕ ክገብሩ ፀኒሖም እዮም ኣብ ካልእ ዜና 7 ኢትዮጵያውያን ስደተኛታት ዝፀዓነት ጀልባ ናብ ሃገራት ዓረብ ንምስጋር ኣብ ዝፈተነትሉ እዋን ኣብ ቀይሕ ባሕሪ ከም ዝተሓለት ድሒሩ ዝተዘርግሐ ዜና ኣፍሊጡሎም መብዛሕትኦም ግዳያት ናይታ ኣብ መወዳእታ ወርሒ መጋቢት ዝተሓለት ጀልባ ተወላዶ ክልል ትግራይ ምዃኖም ዘመልከተ ሓበሬታ ናይቲ ክልል ስድራ ቤታቶም ይርድኡ ከም ዘለዉ ብምጥቃስ ናይ ሓዘን መግለፂ ዘርጊሑሎም ኤርትራውያን ብሞት ኤርትራዊ ጸሓፊ ተኪኤ በየነ ዝተሰምዖም ሓዘን ይገልጽለዉ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝርከቡ ኤርትራውያን ማሕበረሰብ ፖለቲካም ስነ ጥበብን ካልኦትን ብሞት ህቡብ ኤርትራዊ ጸሓፊ ተኪኤ በየነ ዝተሰምዖም ሓዘን ይገልጽለዉ እቶም ኤርትራውያን ብመንገዲ ማሕበራዊ ሚድያታት ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ ደራስን ተርጓምን ኣቶ ተኪኤ በየነ ብፍላይ በታ ንውልቀ ተመክሮ ተዘንቱ ድርሰቱ ካብ ሪቕ ሕፍንቲ ዝሕደረሎም ኣድናቆት ይጠቕሱ ኣብ ፍልስፍና ዘተኮረት ናይ ትርጉም ፍርያቱ ዝኾነት ሶፊያ ውን ኣብ ኤርትራ ሓንቲ ካብተን ብብሉፅ ድርሰታት ዝንበባ መፅሓፍቲ ትግርኛ እያ ኣብ መበል 78 ዕድሚኡ ኣብ ሳልስ ዝተፈልየ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ነበር ኣቶ ተኪኤ በየነ ቀዳማይ ኣመሓዳሪ ባንኪ ኤርትራ እኳ እንተነበረ ድሕሪ ምስ ስርዓት ብዝነበሩ ናይ ኣረኣእያ ምሕደራን ፍልልይን ነዊሕ ዓመታት ደስኪሉ ምንባሩ ይፍለጥ ኡጋንዳ ንፕሬዝደንት ሱዳን ነበር አልበሽር ከተዕቆቦ ከም እትኽእል ኣፍሊጣላ መንግስቲ ኡጋንዳ በወታደራዊ ዕልዋ ካብ ስልጣኑ ዝተኣልየም ፕሬዝደንት ሱዳን ነበር ዑመር ሐሰን አልበሽር ዕቁባ ክህቦ ከም ዝኽእል ኣፍሊጦም ጋዜጣ ዴይሊ ሞኒተር ናይ ኡጋንዳ ንሚኒስትር ጉዳያት ወፃኢት ሃገር ብምጥቃስ ኣብ ዘቕረበቶ ጸብጻብ አልበሽር ኣብ ኡጋንዳ ዕቁባ ንምሕታት ሓሳብ እንተቕሪቡ ፕሬዝደንት ዩወሪ ሙሴቪኒ ጠለባቱ ከማልኣሉ ቁርብ ከም ዘሎ ጠቒሱሎም ፕሬዝደንት አልበሽር ንጉዳይ ደቡብ ሱዳን ምፍታሕ ብዝገበሮ ጻዕሪ ኡጋንዳ ዘለዎ ኣኽብሮት እቲ ሚኒስተር ገሊጾም ወታደራዊ ባይቶ ሱዳን ንፕሬዝደንት ነበር ዑመር ሐሰን አልበሽር ኣብ ዳርፉር ፈጺምዎ ንዝተባህለ ገበናት አንጻር ሰብኣውነት ናብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ከም ዘይረክቦ እኳ እንተገለጸ ዕቁባ ንምሕታት ናብ ካልእ ሃገር ክወፅእ ክፍቀደሉ ክኽልክል ግና ኣየነፀረን ን30 ዓመታት ንሱዳን ዝመርሐ ዑመር ሐሰን አልበሽር ድኽሪ ዝተኻየደሉ ዕልዋም ናይ ገዛ ማሕየር ድሕሪ ምጽንሖም ተማሊ 17 ሚያዝያ ኮባር ናብ ዝተባህለ ብጽኑዕ ዝሕሎ ቤት ማእሰርቲ ከም ተሰጋገረ ምንጫት ዜና ካብ ካርቱም ሓቢሮም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሕብረት ኤውሮጳ ነቲ ወታደራዊ ባይቶ ሱዳን ብዕልዋ ጨቢጥዎ ዘሎ ስልጣን ናብ ሲቪላዊ ምሕዳር ከረክብ ዝብል ብሕብረት ኣፍሪቃ ዝቐረበ ጻውዒት ደገፉ ገሊጹሎም ንኽልተ ዓመታት ናይ መሰጋገሪ ስልጣን ክሕዝ ምዃኑ ዝገለጸ ወታደራዊ ባይቶ ሱዳን ንወከልቲ ሕብረት ኣፍሪካ ናብ ካርቱም ምብጻሕ ከካይዱ ዕድመ ኣቕሪቡ እዮም ሩስያ በአንጻሩ ንስዑድ ዓረብ ሕቡራት ኢማራትን ግብፅን ብምስዓብ ንወታደራዊ ባይቶ ሱዳን ዘለዋ ደገፍ ኣረጋጊጻ እንተኾነ ህዝቢ ሱዳን ሓድሽ ሲቪላዊ ስርዓት ክሳብ ዝትከል ተቃውሞ ቅጽል ምዃኑ ይጭርሕ ኣሎ ብተመሳሳሊ ወታደራዊ ባይቶ ሱዳን ስልጣኑ ኣብ ውሽጢ 15 መዓልታት ናብ ሲቪላዊ ምምሕዳር ከሰጋገር ሕብረት ኣፍሪቃ ጸዊዖም
ንፕሬዝዳንት በሽር ብዕልዋ ዝዓለየ ወታደራዊ ባይቶ ሱዳን ስልጣኑ ኣብ ውሽጢ 15 መዓልታት ናብ ሲቪላዊ መንግስቲ ከሰጋግር ሕብረት ኣፍሪካ ፀዊዕሎም እቲ ወታደራዊ ባይቶ ኣብ ውሽጢ 15 መዓልታት ሲቪላዊ ምሕዳር ክምስርት ተዘይኪኢሉ ሱዳን ካብ ኣባልነት ሕብረት ኣፍሪካ ክድስ ከምዃና እቲ ሕብረት ኣጠንቂቖሎም ሕብረት ኣፍሪካ ነቲ ኣብ ሱዳን ዝተኻየደ ዕልዋ እኳ እንተኾነነም ንክልተ ዓመታት ስልጣን ክሕዝ ምዃኑ ዝገለጸ ወታደራዊ ባይቶ ሱዳን ጠለብ ህዝቢ ሱዳን ንምምላእ ዳ እምበር ስልጣን ንምብሓት ንፕሬዝደንት በሽር ከምዘይኣለዮ ዘመልክት እዩ ካብ ሲቪላዊ ወገን ቀዳማይ ሚኒስተር ክሸይም ምዃኑ እውን ይጠቀስ እንተኾነ ህዝቢ ሱዳን ኣልበሽ ጥራይ ዘይኮነን መሳርሕቱን ዝነበሩን ስርዓቱን ጠቒሎም ክእለዩን ሓድሽ ሲቪላዊ መንግስቲ ክምስረትን ብምጥቃስ ተቃውሞ ይቕጽል ኣሎ سعود عرب حبرات إمارات قبصن وتهدروا بيت السودان زلون دقف بوقعي خلص عنك اللهم حيالو هجرات معراب دمام نمرقز حبرات أفريقيا بمدقاف توتهدروا الجلي أبز حتر الجزيم سلطانون أب سيفلاوي محدار كسجاجر يمحسنا أبز أوانزي أب كرن أفريقيا كاب زركبة حمشت هجرات تنسلسته صومال إثيوبيا السودان رجوع ماكلاوي منجستي يبلنن زوبا قرن أفريقيا من علي فرق زمن كاب قجتن ببتانن منجستاتن عارفا أيفلتان أزي دمسخهم دمس سلفنا هذا إرترايوم كبرى سمعتنا صمناوي لتفتات إزم السنيرو مزترف مدبات نحابركم تنحو وعمشت قلبابك قليعخا نزيتك أوام مراحي وي مريحنت ملاخي مالات الديكتاتر ايتبلونيخا كال اسميخا قطنا ديالو زلكا نحاد مراحي وي مريحنت ديكتاتر مالت ملاخي نخطبلون نخيتبلون بسمعيتن بهاورن زيكونه انتايدا ترجم مالت ديفينيشن ناي ديكتاتريخا مجمريا كتفل زلكا ملاخي مالت ديكتاتر زبال كميزباله مراحي وي مريحنتيو ملاخي مالت ديكتاتر زبال ندمص حزبو زعفنن عبيبو زدفنن نعيط راي سمعن زبل قداي مسل زيغاتاتو زينتايو انا زبلكو طراي يخوم كسمع زلكم زبلن كوتا انا طرايخ مرحكم زبل باي فيروس تطقعنيو ملاخ ديكتاتر زبال ابز بدن بي خستو على لزلو نطبقن حدا ملاخي مالت ديكتاتر زبلن تبلا زغبرن تغبرن اب سلطان حوارو ولاون انت تخويطن ات ملاخي مالت ديكتاتر كبلون كيبلون زخل نطبي بتغبر ملسنايت حزبي يزوسن اذا نطبي كدغماي حدا ملاخي مالت ديكتاتر زبلن تبلا زغبر انت غبرن اب سلطان حوارو ولاون انت تخويطن ات ملاخي مالت ديكتاتر كبلون كيبلون زخل نطبقن بتغبر ملسنايت حزبي زوسن እዚ ማለት እቲ ዝበዝሐ ህዝቢ ልዕሊ 65 ክሳብ 700 ታዊት ንተግባራትን ኣጋውሉን ናይት መራሒ ማለት መሪሕነት ቶባኢሉ ብምሕሳም እነሻ ኣብ ኣደባባይ እናወፀ ድሌታቱን ተቃውሞኡን ከቃልሕን ተተራዩ እወ እዚ መራሒ ወይ መሪሕነት እዚ መላኺ ዲክታተር ክበሃል ይከኣል በንጻሩ ህዝቢ ኣብ ልዕሊ ተግባራትን ኣካይዳን ናይት መራሒ ማለት መሪሕነት መልሰ ግብሩ ስቕታ ወይ ድማ ደገፍ ዝበዝሐ እንተኾይኑ ግን እዚ መራሒ እዚ ብዝኾነ ይኹን መዕየሪ ተዓየር መላኺ ወይ ዲክታተር ክበሃል ኣይከኣልን እዩ ንመራሒኻ ወይ ንመሪሕነትካ ካልኦት ግዳማውያን ሓይልታት መንግስታትን ኣህዛብን መላኺ ማለት ዲክታተር እዩ ስለዝበልዎውን መላኺ ዲክታተር ተባሂሉ ክስመዩን ክውሰኑን ድማ ብጥራሽ ኣይከኣልን እዩ እትምንታይሲ መራሒኻ ወይ መሪሕነትካ መላኺ ዲክታተር ምዃኑ ንስኻ ባዕልኻ ጉልባብካ ቀሊዕኻ ኣብ ኣደባባይ ወፂኻ ብዓውታ ስጋዕ ዘየጋለጽካዮ እዋን እቲ መራሒ ንቕንቕን ፈልከትን ክብለልካ ኢልካ እትምነይ እንትኾይንካ የዋህ ጥራይኻ ከብለካ ዝኽእል እዚ ስለ ዝኾነ እምበኣሪ ኣብ ልዕሊ መራሒኻ ወይ መሪሕነትካ እንታይ መልሰ ግብርኻ እዩ እቲ ዋና ነጥቢ ኢለ ዝገለጽዎም እዚ ጉዳይ እዚ ኣብ ኤርትራ ከመይ ይመስል ኣብ ኤርትራ ዘሎ መራሒ ዋላኳ ብወግዒ ምርጫ ናይ ህዝቢ ኣብ ዋልድ ቤት መንበር ስልጣን ዝተወጥሐ ኣይኹን ግን ከዓ እቲ ንሱ ዝመርሖን ናጽነት መሪሑ ዝኣተወን ግንባር ማለት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ብምሉእ ድምፂ ቆጽሊ ኣውዲቑሉ ምርሓና ዝበሎ ሰብ እዩ
نزمركوس بمقبار مبقر أبوشت إرترا زول هزبي أبلعل مرحيو مالت مريحناتو امناتن دقافن ويون وصوء تقاومون ألو ويلك اختزارب أتقام كوانتخوانا كامنا مقوامونا بمدقافو خمززات اتقن اتقابايتا التريوت أغيعيتن لمج مجاتن قرنجيرو خانات سرالكاي خقليم إذا أبوتو إنهالوه اتقاب سدات مالت أب حارا مريت سنبر كفال حبرة السبدنا أبسالست إذا خفال قداماي اتبركت زبالة قطر زلوه اتدقافاي نايت سرعاتيو كالأي اتسالسان إيتاويت بزح قطر زحازن اتتبحتم زمالاليو مالت سايلنت ماجوريتي كخونن كالو اتسالساي دما اتوحد قطر زلوون اتبسم دلاي فتحي زفلتن قلباب زقلعات قاوماي نايت مرحي وي مريحنتن يوم آتو إسياس أفوركي ملاخي وي ديكتاتريو انت تبايلو حراي قرم ملاخس مخونه جن كميليو ملاخي ديكتاتر زخونه ويدما مس ملاخيك نخخون اتعاب قداز تتصاوتن زتصاوت زلونك منيو نزبل ناتبي مملاسو دما عزي أقداسيو سعبوني آتو إسياس أفوركي نزلو حراي جيروم زبرخون زكالاخولو سراويت مس عزيز تقنباراتهم انكاب رخبه نتأزازاتو آمينيلو زقبالن زساقدن كمون نبادونتو بسنفتهم نخمالق زخقلوون هزبي انكاب رخبا انك قفاع انك سدادن انك موتن بتقراش عجب دنبرتن زيبلون هزبي انكاب رخبا نتأنك حاديقو واترو أبسعبين كاب مبال حاليفو كالقوال حان تخقبرن نتأقومو بعوتها خقالحن زي خقلن هزبي انكاب رخبا نحنا نسخا نحنا اندا زمرو كم فلسي تخيلهم أبو كبقوت لناتران زكانا خنو هواريا انكاب رخبا أبسن فتهم إننا نبرون معالت سلطانو خناو حلو زخولون اتهم معالتاوي كم حنباشا زقامامعو نايتقاومو ودباتن أقول فلاسفاتاتن انكاب رخبا بعد غالالي كتنبر درو تمرت ويس كتسددن كتموتن زبل حتو تدقينو اللون كله عيفالي حدو موت حدو دمان موالي سداتي لو زمرت هزبي بفلاي اتزبز حمان اساي انكاب رخبا ازمرحي مريحنات زخمي بيليو نبينو ملكي ديكتاتر كبال زخال كدوغمي ازمرحي وي مريحنات زخمي ليو نبينو ملكي ديكتاتر كبال زخال حدا مرحي وي مريحنات ملاخي وي ديكتاتريو زبلكو أحزابون أعزان هزبون كتابيلون أمرو من اسيات هاجر زيمون بيدوانينو زتخوية تخوينو بزو حدا بسوسان حموشن كساب 700 إيتاويت قصري ناي هزبو جن زيد اللي مزخونن إذن اسمخوانو تتحاحيزو دما هزبي أبدا نيلو تلعيلو نعمر منبر سلطان نايت ملاخية يزبلو مراحي وي مريحنات المحتار قلبابو قليعو بقالعن بتبعاتن كخوننو الزرقانيو ملاخي وي ديكتاتر كبال زخغل كوتا اتي بدل اللخو زبل هزبي نتستت أقصى مريحنات زي النخ كايدن كالو اتسور مسرت نايت زقاومو زلو مراحي وي مريحنات نمحاو مزقابيو وي غزيم زوسدو ليو ملاخي ديكتاتر زبال أب إرتران أب هزبي إرتران دأمو كم زديو توساخو نمنتاي تحق زي نزارب اتحق اخن الزارب انتخوينا زقود دايزي أب هزبي إرترا اتمالكوعو فولين عزيز سلم منيو اتزبز هزبي إرترا كم زخط اقاسس انحاز قبرا يكوران توساخيتلو انت خالي يدقف وي تمحتم يبلن اتعزي وحد قطر دما زقاو منيو بفلاي اتوانا تقفعن رخب مكران زخونا من اسي اتنا عسرتتات عمتات ابو تهدرنا عدمان اسنتي بليو زبزح من اسي كوتا اتنا سهران بحرن هيوت بيجيو نابتو حسوغونا عد ساب مالتنا بسدات زماتي إرتراوي بقات اقالالي انت خاله عزقط تمحتم دريكونا زبل كاب حاليفو دما كسعو مسملان محفوظ سهتران ملكي لنا بعدنا إلو ملحسكا زحيخا كديكونان إزو ديكونان اتحكي مو ديامان كم جنشل تخسينو زمت آلولوت إن خرئيد أيو دقديك التعاتي قزالو قدام زغونا هزبي هوي لكي وركم يابيليو أف مليو ملاخي وي ديكتاتر مراحي وي مريحنات هالن يزبل انت عينات بارادوسيكال زغونا نقار يزين زغونات زغابتو ماب عالم كابزالو أزيون زغرمون نقارات اتسعبي ينعي زبي إرترا بفرهن زرع عدن أبسكو دايزي زلو نقحات لحلحن زخوانا خناسو جنكا لعلعا أموتا متقات إيرون أبلعلي تزمنيو نقر أباركوتو زيبلون إنا خوانان كالو
ኣብታ ዲክታተር ንምባል ግን ከም ካይ ዕበት ክሳብ ዝቕደድ ዘንባልሕን ዝተብዕንሲ እንታይ ቁንቁኛኡ ካብ ዝገደደ ድማ ኣብ ውሽጡ ዕብዕብ ኢሉ ኮፍ ኢሉ እንከሎ ለውጥ ክመጻኒ ይኽእል እዩ ኢሉ ዝሓስብ ምዃኑ ሞኸዓ ካብ ምግራም ሓሊፉ ኣዝዩ ዘስደምመኒ ነገር ይንዓይ ኣቱም ሰባት እቲ ዝበዝሕ ህዝቢ ኤርትራ ኮ ናይቲ መራሒኡ ረሃጽ ናይ ዓዲ ሃሎ ከም ቮሮኒካን ክጸርገሉ ዝወናወን ብዝያዳ ድማ ከም ሂለለ ኣድጊ ፍቆዶ በረኻታት ባርካ ፍንጭራዕ ክብል እንከሎ ነዛ ሰንደሉ ብትኽዝልቕ ንኸይትብሎ ዝጽልዩሉን ህዝቢ ኮዩ ስለዚ ብኸመይ መለክዒና ነዚ መራሒ ወይ መሪሕነት እዚ ምልኪ ዲክታተር ክንብሎ ንኽእል እቲ መልሲና ባኹም እገድፎ ኣለኹም እምበኣርከስ ነዚ መራሒ ወይ መሪሕነት እዚ እቲ ዝበዝሐ ህዝቢ ቁፅሪ ህዝቢ ኤርትራ ንበረልና ዝብሎ መራሒ ወይ መሪሕነት እንካብ ኮነ ክፍቶ ክጽላእ ንሱ ክነብር እዩ 4 ነጥቢ መከራዲ ይኸሉ ስደት ዲ ክቕጽል ዘይንቡር ማእሰርቲ ዲ ክቕጽል ብዘይ ቃል ዓለም ማዕረማዕረት መራሒ ወይ መሪሕነት እቲ ህዝቢ ኣብዚ ጉዳይ ካብ ተሓታትነት ዝድሕን ኣይኮነን ከምዚ ዝዕዘቦ ዘለኹ እንተኾይኑ እዚ መራሒ ወይ መሪሕነት እቲ ዝበዝሐ ህዝቢ ፈቲዩ ዝተቐበሎ እነሲብ እዩ ከምዚ እንካብ ኮነ እቲ ዝገደደ ድማ ንሓደ መላኺ ምዃኑ ኣሚንካ ጉልባብካ ቀሊዕካ ክሳብ ዘይተቃወምካዮ እዋን ሕዝበል ኣብዚ ደጊመ ክነግረካ እዚ መራሒ ወይ መሪሕነት እዚ ኣብ 7 መዓሙቕ የእትዩ ንመዋእልካ እንተዳጎነካ ንስደትን ሞትን እንተፈረደካን ዕድመ ንእስነትካ ኣብ ውትድርና ካብ ሓሊፉ ኣብ ዓዲ ጓና ማለት ኣብ ስደት ከም ዝውዳእን ካልእን እንተገበረካንሲ ኣብ ምንታይ ኣበስኡ እቲ መላኺ እትብሎ ዘለኻ ብኻልእ ኣባህላ እቲ ጉልባብካ ቀሊዕካ ክትቃወም ዘይከኣልካ መራሒ ወይ መሪሕነት ብዝመሽመሾ ንስኻ እንተሸተትካን መሳለቒ ሃመማታትን እንተኾንካንሲ ኣብ ምንታይ እቲ ሓጢያት ናይቲ ምልኪ ማለት ዲክታተር ኣብ መደምደምታ ሕጁን ደጊመ ክነግረካ ነቲ መላኺ ማለት ዲክታተር ኢልካ እትሰመይ ስርዓት ሓደው ጉልባብካ ቀሊዕካ ምቅዋሚው ሓደው ድማ እናበልካ ዘይምጉዕባዕ እዩ ኣንታ ጎራሕ ጸቓጥን ኮታ ፈታው ነብሱን ኮንካ ፍትሕን ለውጥን ብኻልኦት ክሳብ ዝመጸካ እንታይ ገደሰን ኢልካ ትምሕትን ኢልካ ሸረፍካ ሒስካ ዘለኻ ህንዙል መንደልሃቂ ላንጋላንጋ ማለት ሳይለንት ማጆሪቲ ድማ ደጊም ንስኻ ንኽትርኢ ካልእ ሰብ ክዓውረልካ ማለት ዘበት እዩ ወይ ድማ ንስኻ ብኣስናን ናይ ካልኦት ክትሕይኽ ኢልካ ኮቶ ኸይትህቀም ኣይትሕሰቦ ኸማን ዕድመ ንግዜ ጽቡቕ ጌርና ተፋሊጥና ኢና ጉልባብካ ቀሊዕካ ክሳብ ዘይተቃወምካ እዋእ ተበዲለ ኸማን ኣይትበድ ዲክታተር ዝብል ስም ድማ ኣይትርቋሕ ዲክታተር ዝብል ካሊኡ 4 ነጥቢ ወዲ ኣለኹም ክብረት ይሃበለይ በኣማን ሶፊያ ብርሃነ ስዊዘር ጻውዒ ሰልፍናዳ ኤርትራ መቃለ ሓርነት ካብ ማእከል ህዝብናን ሃገርናን የድሄናሎ ንመቃለ ሓርነት ምላሽና ንህበሉን ንቕሉናን ንረጋግጸሉን ግዜ ሕጂ እዩ ጻውዒ ሰልፍናዳ ኤርትራ دلاي فتحن حرنتاتن مالت أبقون هزبنا مهلاونان بقبراو قاسي مثل فتحن حرنتاتن دلونتنا بمرققات مدحنن تسفان هزبنان حقرنان كم زخونا مرققاتيو ጻውዒ ሰልፍናዳ ኤርትራ አፍትሐውን መትከላውን መስመር ቃልሲ ህዝቢ ሰልፍናዳ ኤርትራ ዓሲልናን ተወዲብናን አብዘለናዮን ብክንዲ ዝኻልናዮን ንሓርነትና ንውፈየሉ ጊዜ ሕጂ እዩ ጻውዒ
ጻውዒት ሰልፍ ናህዳ ኤርትራ ንሓርበኛታት ግዳያትን ስድራ ቤታትን ሰውራ ኣኽያ 31 ጥቅምቲ እንረድኣሉን ቁጠባውን ማሕበራውን ሽግራቶም እንፈትሓሉን ኣለናልኩም እንብለሉ ጊዜ ሕጂ እዩ ጻውዒት ሰልፍ ናህዳ ኤርትራ ቃልስና ቃልሲ ህዝቢዩ ቃልስና ቃልሲ ውፅዓትን ፍትሓውን ዝኾነሉ ምኽንያት ጸረ ድርብ ወጥዓታት መምላስ ምርግጋጽ መውሓስ ኩሎም ሰብኣውን ፖለቲካውን መሰላት ምትካል ልዕልና ሕግን ፍትሕን መዓርነታትን ጥራሕ ዘይኮነ ቃልስና ንምህላውን ዘይምህላውን ብግዴታታት ዝተስገደደ ግዴታ ብምዃኑ እዩ ጻውዒት ሰልፍ ናህዳ ኤርትራ ክቡራን ሰማዕትና ንመቀዳም ዝበልናዮም ትሕዝቶታትና እዞም ዝተኸታተልኩምም ኮይኖም ንምክትታልኩም ኣዚና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ኢና ክንራኸብ ክሳብ ሽዑ ሰላም ቅነ ንኹልና